راجل عنده 65 سنة جاي بصدن onset severe gastric pain. He is a smoker and admits to regular excessive alcohol intake. ماشي an examination is guarding the epigastrium يعني في ماشي an erect chest x-ray shows a pneumoperitoneum. اوبا pneumoperitoneum دي اللي هي بنسميها ايه air under diaphragm دي تدل على ايه على perforated viscous في اتنين اهم perforated دي answer طبعا مع الالكحول او perforated diverticular disease ما فيش حاجة تدل عليها acute MI لا طبعا good bladder امبايما لا رامشر دورت كانيوريزم لا ابل بيرفيت دودين الالسر جود which statement is incorrect concerning electrical burn حاجه غلط عن electrical burns usually have a small surface area ماشي دي صح are always superficial دي غلط ممكن تكون deep are often associated with massive muscle necrosis صح may cause reddish discoloration of the urine صح عن طريق الميوغلوبينوريا اللي بتيجي من سبب المسل نكروسيس are best treated by immediate excision و grafting I would say right bird هي دي لا طبعا ممكن تكون دي بعيدة جدا which of the following statements about bacterial endocarditis is false ماشي حاجة غلط عن bacterial endocarditis a congenital heart disease predisposing factor ممكن children usually موجودين acutely with high fever present acutely with high fever the spleen may be enlarged and tender او عايز حاجة غلط clubbing of fingers be developed after 5 to 6 weeks treatment requires 4 to 6 weeks of intravenous antibiotic انا حاسس ان السؤال ده اتكرر وكانت الإجابة and the clubbing of fingers develops after 5-6 weeks as the spleen may be enlarged and tender I'm مش فاكر انهي واحدة فيهم اللي غلط بس بتاعت حتة clubbing دي children usually present السؤال ده اتكرر وانا غلطت فيه ما شاء الله عليا غلطت فيه تاني ليه بقى؟ هو بيقول لك الحاجة الغلط عن bacterial endocarditis ان الاطفال يجوا بهاي فيفر دي حاجة غلط يبدو ان هما بيجوش بهاي فيفر بيجوا بايه انا مش عارف ماشي نشوف هنغلط في مرة تالتة ولا لا واحدة 36 اسبوع pregnant diabetic ماشي has a non-reactive non-contraction stimulation test حلو قوي what should be done next ماشي non-reactive stimulation test ده معناه مثلا ان ممكن يكون في late deceleration او مثلا ممكن يكون في absent accelerations او variability قليلة كده يعني فبيقولك تعمل ايه بقى تعمل واحد تاني بعد ساعة proceed to biophysical profile doppler fetal placental assessment induction of labor مش عارف ايه كده c-section هي 36 اسبوع و non-reactive طبعا انا رياكتف مش كويس فانا ممكن انا ممكن اعمل واحد تاني بعد ساعة ليه بقى او ممكن ابروسيد لبايوفيزيكال بروفايل انا هبروسيد لبايوفيزيكال بروفايل هي دايابيتك انا هبروسيد للبايوفيزيكال بروفايل لو كانت معدية 37 او 37 كنت عملت اندكشن السي سيكشن مش مستاهلة دوبلر اسيسمنت دوبلر فيتو بلاسنتال اسيسمنت ممكن برضو انا بقول بايوفيزيكال بروفايل بايوفيزيكال بروفايل هي الخطوه الافضل واحد عنده 71 سنه جايب اكسكويزيتلي بينفول بانشد اوت ألسر على التيب اوف ذا رايت بيج تو ماشي ان اكزامينيشن ذا سراوندينج اريا از كولد نوع الألسر ايه بقى طالما في الغالب جايه في تو يبقى اسكيميك وخاصة ان الحتة اللي حواليها cold لو كان عايز نيروباسك كان قالك انه diabetic الجاما تيجي في عيانين السيفلس TB ulcer لازم يجيب لك عرض TB في الغالب فيروكا تبقى حتة طلعة اصلا مش ulcer good job يبقى ischemic صح
أي من هذه الأشياء الآتية is correct concerning G6PD deficiency؟ حاجة صح. هي مش autosomal dominant, هي X-linked recessive. The condition is more common in females. غلط. نحن لسه قايلين إنه X-linked recessive. تعال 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 يا حبيبي, تعال تعال لف كده, تعال أقول ايوه تعال تعال حاش كل ولا يا جماعه اللي كانوا بيقولوا عايزين الولد يطلع كل مره وعايزين له فقر. المهم is associated with drug induced hemolysis. تعال drug induced hemolysis مش عارف. طب هقول لك بس الحمد لله على السلامه. Associated with drug-induced hemolysis is an indication of splenectomy. Blood transfusion are never indicated. هو عايز حاجة صح. Drug-induced hemolysis associated مع drug-induced hemolysis من ضمن الحاجات اللي تعملها penicillins, trimethoprim sulfa, الدبسون, كل الحاجات دي ممكن تعمل drug-induced hemolysis. The most common pediatric cancer is أشهر pediatric cancer ALL. انما الباقيين دول كلهم محتاجين شويه سن. انا هسيبك اهو ماشي. next minimal lesion nephrotic syndrome is characterized by all of the following except minimal lesion nephrotic syndrome. عقلك احنا لايف. ماشي معلش معلش. Is characterized by all the following except pitting edema is a constant feature, hypertension is always present, selective proteinuria تعدي 3 جرام بر ماشي. هو يقصد minimal change disease يعني relapses may occur, common في البيدياتريك. هو common في البيدياتريك صح. معرفش موضوع relapses صح لا. Proteinuria, selective proteinuria تعدي 3 جرام دي صح. Hypertension is always present غلط. ليه؟ لان احنا عارفين ان nephrotic syndrome ما بيجيش في hypertension, بتيجي في النفريتك, فبالتالي بيتنج دي ما طبعا صح. Good. A patient who has had angina as well as claudication, angina or claudication, reports feeling lightheaded on exertion. ثانية واحدة يا جماعة. مضطر ان انا اقعد اديله حنان كده يمكن ينسى انه محتاج يتجوز. المهم يعني a patient هو في الاخير سأل سؤال حلو قوي. هو بيقول لك ايه السبكليفيان ستيل سيندروم associated with which of the following. هو جايب لك اعراض السبكليفيان ستيل سيندروم. واحد بيحس بكلوديكيشن وانه بيدوخ خاصة لما يستعمل ايديه في اي physical activity. ثانية واحدة. المهم فهو بيسأل ايه الهيموديناميك ابنورماليتي اللي تمشي مع الكلام ده. طبعا السبكليفيان سندروم ايه السبكليفيان ستيل ايه اللي بيحصل. اللي بيحصل ان السبكليفيان ارتري بيبقى اكلودد, فلما يجي يستخدم ايده في اي physical activity اللي بيحصل انه الارم دلوقتي محتاج blood فيقوم واخد من الفيرتبرال فين عن طريق الريتروجريد فلو. فهو طبعا اكلوجن اوف ذا سبكليفيان ارتري وريتروجريد فلو اوف ذا فيرتيبرال ارتري وليس انتيروجريد فلو. The following statements about spontaneous pneumothorax are true except that it is. ماشي يعني كل اللي جاي ده صح عن السبونتينيوس نيوموثوركس اللي هو اللي بنسميه السيمبل ما عدا. ممكن يحصل in the absence of any pulmonary lesion دي صح. Is readily diagnosed clinically صح. Usually resolved spontaneously صح. May require intercostal cath drainage لا. Usually requires exploratory thoracotomy exploratory thoracotomy لا. ممكن intercostal كاذ درينج انما اكسبلوراتري ثراكوتومي حاجه كبيره قوي. يا دي اللي قبلها هي دي مش محتاج ثراكوتومي تفتح صدره ليه يعني. ده سبونتينيوس بيحصل في راجل غالبا طول وثن وبيبقى بسيط.
Complications of diverticulitis include carcinoma of the colon. لا. Extra-intestinal infestations زي arthritis والiritis والاسكريشن. لا طبعا ده بنشوفه في الاي بي دي. Fistulation to agitate. ايوه يحصل fistula مع الحاجات اللي جنبها زي البلادر وزي ال يعمل لك كولوفيزيكال فيستيلا ممكن مع السكن ممكن مع الانتستين هي دي الاي في فيستيلا اوف ذا انتس ارتيو فينس فيستيلا لا سكلروزنج كولانجيتس لا دي بنشوفها في البي اس سي هي اوريدي سكلروزنج لا فيستيلا جود جوب ولد عنده 5 اسابيع بريست فيدينج ويل هاويفر over the last week he has been vomiting after almost every feed the vomit goes everywhere and then wants to feed again all the vomits are milky he has born at term pick the most likely cause and هقول most likely cause هو عدى قد ايه هو في الاسبوع الخامس وبوي اوه انا بفكر في بايلوريك ستينوسيس ليه بقى لبعض الكلمات اللي هو حاططها ان هو بوي وانه عدى 4 اسابيع وان هو the vomit goes everywhere اللي بنسميها اكسبنسايل او اكسبنسايل vomiting اكسبنسايل يا اكسبنسايل vomiting كل ده بيمشي مع اللي هو بنسميها chips congenital hypertrophic pyloric stenosis انما الباقي لا good job واحد عنده 55 سنة with best medical history of tobacco abuse gave shortness of breath و cough ماشي دي الاسطمبة اللي بيبدأوا بيها اي respiratory disease his vitals كالآتي 37 كويس blood pressure طبعا منيل ب 60 الى 90 على 60 heart rate 105 saturation 93 ما بتغيرش الساتوريشن. On examination نقص ال air entry on the left hemothorax was heard with trachea was shifted تبقى tension نيمو عدت علينا قبل كده واتكلمنا عن اللي فوق دول برضو قبل كده. Good job.